فرشین دالینجا اصولاً بافنده‌لرین آدی یازیلار، یا او طراح کی، مثلاً، نقشه‌نی طراحی ائله‌ییر، اولارین کی، آدی یازیلار هامیسینین. اصلی بو علمیدن نگهداری ائله‌ییب ساخلایان بیزیک، ساخلاییریق. بیر نفر زیر فقرده زحمت چکه، بونو ایشله‌یه‌سن، یعنی بونو سیستم مغزین قبول ائله‌ییر. بیر نفر ده، مثلاً، بونو گؤتوره آپارا بیر میلیارد پولا ساتا. حتی بیز قبول ائله‌مه‌سک، بونلار بو ایشی گؤره‌لر، اونلار اصلاً لذت آپارانمازلار. رفاهین اندازه‌سی واریدی. بیر دنه تاجر، یا بیر دنه نقاش، یا بیر دنه طراح گله، بیر دنه بافنده‌نی مفت ائله‌یه، سعادته یئتیشمه‌یه‌جک. بو هئچ موقع صلح صفا اولمایاجاق. سن گرک اول اؤز ایچینده بیر صلح صفا اولا، تا گئده‌سن هله جهاندا دا صلح صفا یاراداسان. سنین نظرینده بوردا پیروز میدان کیمدیر؟ او کی چؤره‌یین باتیریب سووا قویوب آغزینا. حالا شاید از نظر ظاهری او چوخ رفاهدا یاشاییر و از نظر باطنی نمنه خراب اولور. من بو علمه واقعاً یقینیم وار. آمما دوز اولماسا یوخ. من بوردا صرفاً کی، هله فرش توخویام، بیر ده بیر حبس چکیرم. بیر عؤمور خلاصه اولور اوستونده. حداقل دستمزدوموزو بئجه آلاق، به‌روز آلاق. هئچ بیزیم، مثلاً، دستمزدوموز به‌روز ده اولمور. زیر فقر، فرش تا عرش. فرش اؤزو چیزی دیگردیر فلسفه‌سی. بیز ده بافنده‌ییک، بیز ده اجازه وئریریک و ایش صاحیبیمیزله ده دانیشمیشیق. او دا بیزه اجازه وئریب کی، بو ویدئو انتشار اولور. تو زندگی همه چی به نوبته. اول اشکاتو پاک می‌کنی، بعد اونایی که سبب شدنو.